Okay, now I will read you, just listen. Surah Shams from first ayah, okay? Focus on lesson. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها. You have to practice at home this lesson, okay? Surah Shams, ayah 1 to 12. Read to me tomorrow, inshallah, okay? Madhasan, read now.